ته ناظرين ڳڙهي ياسين مدئجي توڙي ڊکڻ ۾ بي I S P سينٽرن جي ڊوائيس هولڊرن جا ڪلور جاري، بينظير انڪم سپورٽ پروگرام جي قسط ايندي ئي ڊوائيس ايجنٽ مافيا سرگرم ٿي وئي، عورتن سان ويساهه گهاتي ڪندي ٻن قسطن جي جاء تي هڪ قسط ڏيڻ کان علاوه 1000 کان 2000 رپيا في عورت کان غير قانوني ڪٽوتي ڪرڻ وارو جرم کلي عام هلندڙ آهي. ٻئي طرف سخت موتمار گرمي جي باوجود سينٽرن تي نه پکن جي ڪا سهولت آهي نه ئي وري ڪا ٿڌي پاڻي جي سهولت آهي. عورتون نٽراڻ اس ۾ بيهي بيهي بيمار ٿيو وڃن. سوشل ميڊيا تي خبرون هلڻ کانپوء بي I S P team سينٽرن تي ڇاپا هڻي پنهنجو حصو پتي وٺي رواني ٿي وئي. جڏهن ته ٻئي پاسي وڌيڪ ۽ آسان ڪٽوتي جي چڪر ۾ ڊوائيس هولڊرن سينٽرن بجاء پرائيويٽ گهرن ۾ ڊوائيسون هلائڻ شروع ڪري ڏنيون آهن جنهن سبب بي I S P beneficiaries جون عورتون سخت پريشان آهن. علائقي واسين پاران ڊي سي شڪارپور الطاف چاچڙ کان نوٽيس وٺڻ جو مطالبو ڪيو ويو آهي. ته هي ٽوڪن ٿي هن تي پئسا ايندئي پئسا واکي لکي ڏنئي ساڍا 10,000 ٽوڪن به مون کان ورتو اٿن ڪارڊ به مون کان ورتو اٿن هاڻي واکي اهي پئسا نٿا ڏين واکي ٽوڪن ڇڙو موٽائن اهو ڪارڊ موٽائن اٿن ٽوڪن نٿا ڏين پيا. 1000 رپيا ڪٽن ٿا 9500 تي 9500 اچن ٿا پورا اها سر ڪٽن ٿا ڪل جيڪا آهن نالا هاڻي ڪل اسان نالا ڪونه اچن ٿا ڀائی ٻار جا معنيٰ اسان جا پئسا ڪٽن ٿا 10.5 تي معنيٰ 1000 ڪٽي 9000 اچن ٿا اسان کي. ڪانهي سائين پاڻي جو سسٽم ٻاهران باهه تان وٺي ٿا اچون سائين هي ڏسو ٿيلهين ۾ ٻاهران کڻي ٿا اچون پيا پئسا سائين 800 رپيا 800 رپيا ڪٽوتي آ اهي سائين جا ڪٽن ٿا مشينن وارا جيڪي ڏين ٿا پئسا 800 رپيا ڪٽن ٿا 800 رپيا ڪٽن ٿا 800. عوام صبح لاڪون پريشان آهي ڪوئي مسئلو ڪنهن جو حل ڪونه ٿا ڪن عوام مري ٿو هتي غريب عوام. اسان واهي ته پريشان ڏاڍا ٿيا آهيون ماکي ته پئسا مليا ئي نه آهن.